تے میں ہݨ ملتمس ہاں اوں شخص توں کہ جئیں اے بزم سجاوݨ اچ اپݨیاں تمام تر کاوشاں، اپݨا تمام وقت لائے۔ کوٹ ادو توں آئے ہوئے جتنا خوبصورت شاعر ہن، جتوئی توں، مضافات توں جتنا لوگ آئے ہوئے ہن، تمام لوگیں کوں سݙݨ، دعوت ݙیوݨ تے اتنا خوبصورت محفل سجاوݨ، اے تمام کاوشاں جیڑھے ہک شخص کیتے ہن، تساں اساں انہاں کوں بخوبی ڄاݨدے ہیں۔ علی پور اچ ادبی تمام جتنا کاوشاں تھیندیاں پئن، او ہک شخص دے مرہون منت ہن۔ او اساݙی ٻیڑی دا ملاح ہے تے اللہ تعالیٰ انہیں دے انہیں کاوشیں کوں ایویں جاری رکھے۔ تے انہیں دے شعر نال، راستے راستہ نہیں دیتے، گر تیرا واسطہ نہیں دیتے۔ مظہر فرید گبول صاحب۔ سب کنوں پہلے تے میں شکر گزار ہاں کوٹ ادو توں آئے ہوئے مہمانیں دا، جناب میجر عارف سعید صاحب، جناب اسامہ خالد صاحب، جناب آصف اعوان صاحب، جناب صابر بخیاگر صاحب اور کیف خالد صاحب، ساریں دا میں شکر گزار ہاں جو اتنی ساݙی ہک الا تے ساݙے ہک آکھے تے تشریف گھن آئن اتنا دوروں۔ اور جناب میݙا ٻہوں ہی سوہݨا پیارا دوست من موہݨا جناب شبیر شرر صاحب تشریف گھن آئن۔ میں ٻہوں تھورائت ہاں، انہیں دا احسان ہے میݙے اتے جو بھئی اتنی دوروں میݙے ہک الا تے تشریف گھن آئن۔ اور سارے مہمانیں دا جیڑھے اتھاں تشریف گھن آئے وے، ساریں دا میں شکر گزار ہاں جیڑھے اتھاں ہیں وقت رات دے ویلے ساݙے نال سانجھ کیتی ٻیٹھو، کٹھے ٻیٹھو۔ اے خوبصورت محفل جناب ساجد علی پوری صاحب دی صدارت تھیندی پئی ہے، اے وی ساݙے واسطے سعادت ہے جو اتنا وݙا بزرگ شاعر، ہک ٻہوں وݙا ناں ساݙے نال ہے۔ اور جناب جیندی سرپرستی اے پروگرام تھیندا پئے، ہمیشہ تھیندے رہ ویندن، جناب ڈاکٹر عالم خان گوپانگ صاحب دا میں شکر گزار ہاں جو تشریف لین اور انہیں دی وجہ کنوں اے رونقاں لڳیاں رہ ویندن، او سرپرستی فرمیندن۔ بس شاعریں کوں اتنی سݨی ٻیٹھوں جو دل آہدے جو بس ہݨ کیا سݨاؤں اساں۔ کرب کی حالت میں نہیں لکھتا تھا۔ واہ، واہ۔ کرب کو کرب کی حالت میں نہیں لکھتا تھا، درد کو درد کی صورت میں نہیں لکھتا تھا۔ پھر وہ اشعار خدا نے میرے منہ پر مارے، میں فلسطین کی حمایت میں نہیں لکھتا تھا۔ اور ایسی دنیا ہے جہاں بیٹھے کھڑے پیار کریں، میں وہاں ہوں کہ جہاں چھوٹے بڑے پیار کریں۔ ایسی دنیا ہے جہاں بیٹھے کھڑے پیار کریں، میں وہاں ہوں کہ جہاں چھوٹے بڑے پیار کریں۔ یہ میرا حسن عمل ہے میرے یوسف ثانی، تیرے ہوتے ہوئے بھی لوگ مجھے پیار کریں۔ یہ میرا حسن عمل ہے میرے یوسف ثانی، تیرے ہوتے ہوئے بھی لوگ مجھے پیار کریں۔ اور غزل کے کچھ اور اشعار کہ تھوڑا غم اور تھوڑی خوشی کر لی، اسامہ کی نظم۔ تھوڑا غم، حمزہ حسام کی نظم، اسامہ خالد کی نظم۔ تھوڑا غم اور تھوڑی خوشی کر لی، دل بھر آیا تو شاعری کر لی۔ جس نے لکھی تھی خودکشی پہ کتاب، آج اس نے بھی خودکشی کر لی۔ عجب فریب سا دل کھا رہا ہے مشکل میں، تسلی دینے کوئی آ رہا ہے مشکل میں۔ عجب فریب سا دل کھا رہا ہے مشکل میں، تسلی دینے کوئی آ رہا ہے مشکل میں۔ وہ مجھ کو بھول چکا ہے، دلیل یہ ہے دوست، وہ مجھ کو یاد نہیں آ رہا ہے مشکل میں۔ اور رگوں سے خون کے قطرے نچوڑنے والے، کہاں گئے ہیں سر راہ چھوڑنے والے؟ در خزاں پہ پڑی ہے بہار کی میت، اب اس پہ برف کے لشکر ہیں دوڑنے والے۔ درِ خزاں پہ پڑی ہے بہار کی میت، اب اس پہ برف کے لشکر ہیں دوڑنے والے۔ اور وہ میرے قد کی قیادت میں آ گئے مظہر، وہ میری چپ کسی پستی سے جوڑنے والے۔ وہ میرے قد کی قیادت میں آ گئے مظہر، وہ میری چپ کسی والے۔ سوارِ موج ہوں، ساحل سے ہو کے آیا ہوں، میں بعدِ مرگ بھی منزل سے ہو کے آیا ہوں۔ سوارِ موج ہوں، ساحل سے ہو کے آیا ہوں، میں بعدِ مرگ بھی منزل آیا ہوں، اور زمیں پہ بجھتی ہوئی آنکھ کا ستارہ ہوں، میں ایک ٹوٹے ہوئے دل سے ہو کے آیا ہوں۔ اور وہ اس دفعہ کوئی اپنا نشان چھوڑے گا علی بھائی، وہ اس دفعہ کوئی اپنا نشان چھوڑے گا، میں اپنے شہر کے قاتل سے ہو کے آیا ہوں۔ وہ اس دفعہ کوئی اپنا نشان چھوڑے گا، میں اپنے شہر کے قاتل سے ہو کے آیا ہوں۔ نہیں رہے گا کوئی اب غریب بستی میں، درِ بتول کے سائل سے ہو کے آیا ہوں۔ نہیں رہے گا کوئی اب غریب بستی میں، درِ بتول کے سائل سے ہو کے آیا ہوں۔ اور جدید عہد کی سچائیوں کا مظہر ہوں، میں گل سے ہوتا ہوا گل سے ہو کے آیا ہوں۔ کیا نہیں اور کیا ضروری تھا، عشق میں حوصلہ ضروری تھا، اور وصل کو پائیدار کرنا تھا، کچھ نہ کچھ فاصلہ ضروری تھا۔ وصل کو پائیدار کرنا تھا، کچھ نہ کچھ فاصلہ ضروری تھا۔ کیا ضروری تھا آپ سے ملنا، آپ نے کیا کہا ضروری تھا؟ کیا ضروری تھا آپ سے ملنا، آپ نے کیا کہا ضروری تھا؟ میجر صاحب، کہ خوشبوؤں کی دکان کھولنی تھی، آپ سے رابطہ ضروری تھا۔ خوشبوؤں کی دکان کھولنی تھی، آپ سے رابطہ ضروری تھا۔ رنگ پھولوں سے اڑتا جاتا تھا، آپ کا دیکھنا ضروری تھا۔ رنگ پھولوں سے اڑتا جاتا تھا، آپ کا دیکھنا ضروری تھا۔ عشق میں ایسا ہوتا رہتا ہے، جو ہوا سو ہوا ضروری تھا۔ عشق میں ایسا ہوتا رہتا ہے، جو ہوا سو ہوا ضروری تھا۔ کوئی سنتا نہیں تھا میری بات، آپ کا تذکرہ ضروری تھا۔ کوئی سنتا نہیں تھا میری بات، آپ کا تذکرہ ضروری تھا۔ اور پیڑ پتوں سے ہاتھ دھو رہے تھے، چھاؤں کا بھاگنا ضروری تھا۔ اور شاخ پر گھونسلہ بنانا تھا، پیڑ سے مشورہ ضروری تھا۔ شاخ پر گھونسلہ بنانا تھا، پیڑ سے مشورہ ضروری تھا۔ اور موت پیچھے لگی ہوئی تھی دوست، عمر بھر دوڑنا ضروری تھا۔ ترنم وچ۔ تیکوں ݙیہدیں ہوئیں، میکوں ݙیہدیں ہوئیں، تیکوں ݙے، خالد بھائی تہاݙی نذر، اڄ دی شام دے دولہا دی نذر۔ تیکوں ݙیہدیں ہوئیں، میکوں ݙیہدیں ہوئیں، شیشہ رو پئے ݙوہیں کوں ݙیہدیں ہوئیں، ݙیہدیں ہوئیں، میکوں ݙیہدیں ہوئیں۔ اور نیل کوں نیل پئے ڳئے ہانی۔ نیل کوں نیل پئے ڳئے ہانی۔ تیݙے نیناں دی نین کوں ݙیہدے ہوئے، تیݙے نیناں دی نین کوں ݙیہدے ہوئے، شیشہ رو پئے ݙوہیں کوں ݙیہدے ہوئے۔ تیں کوں ݙیہدے ہوئے، میں کوں ݙیہدے ہوئے۔ شعر ݙیکھسو۔ مسکرا تے خدا دو ݙیہدا ہا۔ اے خالصتاً میں اپݨے واسطے شعر لکھے۔ ہا، مسکرا تے خدا دو ݙیہدا ہا، میݙا کاتب خطیں کوں ݙیہدے ہوئے، میݙا کاتب خطیں کوں ݙیہدے ہوئے، تیں کوں ݙیہدے ہوئے، میں کوں ݙیہدے ہوئے، شیشہ رو پئے ݙوہیں کوں ݙیہدے ہوئے۔ اور حاصل غزل شعر۔ جو میں کولوں فرق کوئی نی تھی آیا، میں کولوں فرق کوئی نی تھی آیا، میں کولوں فرق کوئی نی تھی آیا، سئیں دے یاریں چنہیں کوں ݙیہدے ہوئے، سئیں دے یاریں چنہیں کوں ݙیہدے ہوئے، شیشہ رو پئے ݙوہیں کوں ݙیہدے ہوئے، تیں کوں ݙیہدے ہوئے، میں کوں ݙیہدے ہوئے۔ حمزہ سام صاحب دی نظر جو کوڑ یا سچ ساکوں سݨایا کر، ساݙا مقصد ہے بس الایا کر۔ کوڑ یا سچ ساکوں سݨایا کر، ساݙا مقصد ہے بس الایا کر۔ اے تاں گوگھا وی ݙے چھڑیندی ہے، مونجھ کوں ڈھیر نہ ودھایا کر۔ اے تاں گوگھا وی ݙے چھڑیندی ہے، مونجھ کوں ڈھیر نہ ودھایا کر۔ اور اے جے رو پئی تاں تیݙے ڳل لڳسی، اے جے رو پئی تاں تیݙے ڳل لڳسی، میݙی تصویر نہ بݨایا کر۔ اے جے رو پئی تاں تیݙے ڳل لڳسی، اور بھوئیں تے آیاں تیݙے ملݨ سانگے، میݙا کجھ پندھ تاں سجایا کر۔ بھوئیں تے آیاں تیݙے ملݨ سانگے، میݙا کجھ پندھ تاں سجایا کر۔ اور میں تیکوں مختصر سزا ݙینداں، توں میݙے سامݨے نہ،